نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي ربي زدني علما اللهم فقهنا في الدين آمين يا رب العالمين۔ آج ہم سورہ البقرہ کی آیت نمبر 264 کو اربع قرآن میں ٹھہرا کر دیکھتے ہیں۔ وقف کچھ اس طریقے سے کریں گے تو ہمارے پاس ایسے وجوہ آئیں گی، اور ہم اس طرح وقف کرتے ہیں، والیوم الآخر پر وقف کرتے ہیں، اور والیوم الآخر پر نقل الحرکہ ہے، ورش کے لیے اور مد بدل ہے، یؤمن پر ورش کا ابدال ہے، ناسی پر دوری بصری کا امالہ ہے، رعا پر مد متصل ہے، اذا پر ورش کی فتح اور تقلیل ہے، اور صدقاتکم پر میم الجمع ہے، آمنو پر مد بدل ہے، اور یا ایہا پر جو ہے وہ ورش کے لیے ہمارے پاس یہاں پر ورش کے لیے نہیں، یہاں پر مد منفصل بن رہی ہے، کسر توسط اور طول قرآ کے یہاں پر 3 گروہ ہو جائیں گے۔ تو ہم پہلے قانون کے لیے پڑھتے ہیں قصر کے ساتھ، عدم صلہ کریں گے وہ، اور مد متصل پر توسط کریں گے اور مد منفصل پر کسر کریں گے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر دوری بسری کا ہمالہ رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر قالون کا صلہ صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر۔ اس کے بعد قالون کا توسط آ جائے گا، یا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس الناس ولا يؤمن بالله واليوم الآخر دوری بسری کا امالہ رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر قالون کا صلہ صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر قالون کا صلہ ہو گیا۔ اب ورش آئیں گے طول لے کر، ان کا مد بدل اور جائی والا اختلاف اکٹھا آ رہا ہے، اس لیے کسر و بدل کے ساتھ وہ فتح کریں گے، توسط بدل کے ساتھ تقلیل کریں گے، اور طول البدل کے ساتھ فتح اور تقلیل دونوں کریں گے۔ تو پہلے ورش کے لیے کسر و بدل کے ساتھ فتح لے کر آتے ہیں۔ یا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء
الناس ولا يؤمن بالله واليوم الآخر. قالون का तवसुत बदल के साथ तकलील يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر. वर्ष की तूरुल बदल के साथ फतह आएगी और तकलील आएगी। पहले फतह पढ़ते हैं। या अय्युहल्लज़ीन آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى. अब वर्ष की तकलील بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر. आयत के अगले हिस्से में कोई इख्तिलाफ नहीं है। कालून वल्बाकून फमसलुहु कमसलि सफ़वानिन अलैहि तुराबुन फ़असाबहु वाबिलुन फ़तरकहु सल्दा। उसके बाद आयत मुकम्मल करेंगे। काफिरीन पर वर्ष की तकलील है, दूरी बसरी का इमाला है, शयइन पर मद्दलीन वाला इख्तिलाफ है, वर्ष तवसुत और तूल दोनों करेंगे। तो पहले हम कानून के लिए पढ़ते हैं। ला यक़दिरून अला शैइन मिम्मा कसबू वल्लाहु ला यहदिल कौमल काफिरीन। दूरी बसरी का इमाला ला यहदिल कौमल काफिरीन। वर्ष पहले तवसुत लाएंगे, फिर तूल के लाएंगे और तकलील कर देंगे। لا يقدرون على شيء مما كسبوا شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين. لا يهدي القوم الكافرين. वर्ष यहाँ पे तकलील करेंगे। तो हमारी आयत नंबर 264 मुकम्मल हुई। हमने अरबा कुरा में ठहराया। स्क्रीन पर आपके सामने तमाम वजू इख्तिलाफात लिखे हुए आ रहे थे और हम एक दफ़ा इस दोबारा से इस आयत को रवानी के साथ पढ़ते हैं। स्क्रीन पर तमाम वजू इख्तिलाफात लिखे हुए आ रहे हैं, आप साथ साथ दोहराई कर लीजिए। يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر. يا
أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل فتركه صلدا لا يقدرون على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين لا يهدي القوم الكافرين لا يقدرون على شيء مما كسبوا على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين صدق الله العظيم आयत नंबर 264 हमारी मुकम्मल हुई। अरबा कुरान में हमने ठहरा कर देखा। स्क्रीन पर आपके सामने तमाम वजह इख्तिलाफात लिखे हुए आ रहे थे। उम्मीद है आपको दोहराई करने में आसानी होगी। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।